ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خىتاي كوممۇنىست پارتىيەسىگە نىسبەتەن، بولۇپمۇ شى جىنپىڭغا نىسبەتەن ناھايىتى مۇھىم ھېسابلىنىدىغان خىتاي كوممۇنىست پارتىيەسىنىڭكى 20-نۆۋەتلىك قۇرۇلتىيى ئاخىرلاشتى. يىغىندىن كېيىن، ئەلۋەتتە، بىزگە نىسبەتەن جىق نەرسە ئۆزگىرىشى كېرەك. شۇنداقلا خىتاي خەلقى ئۈچۈنمۇ ياكى دۇنيا ئۈچۈنمۇ ئۆزگىرىشى كېرەك دېگەن بىر تەخمىنلەردە بولۇنىمىز. بۇ ناھايىتى تەبىئىي ئەھۋال. يىغىندىن كېيىن ياكى قۇرۇلتايدىن كېيىن خىتاينىڭكى تېلېۋىزىيە، مەركىزىي تېلېۋىزىيە قانىلى، خىتاي خەلق گېزىتى، شۇنداقلا بۇ تاراتقۇلاردا مۇنداق بىر تېما ناھايىتى ئالاھىدە قىزىق نۇقتىغا ئايلاندى. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، مۇشۇ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى 20-قۇرۇلتىيىنىڭ ئومۇمىي دوكلاتىنىڭكى قوش تىللىق قىزىقارلىق سۆزى، يەنى 40تەك ئىنگلىزچە خىتايدىن تەشكىل تاپقان سۆز. بۇ كەلىمىلەر خىتاينىڭ مەن دەپ ئۆتكەن مۇشۇ مېدىيالىرىدا، تاراتقۇلىرىدا ناھايىتى قىزىق نۇقتىغا ئايلاندى. بۇ سۆزلەر نېمە دېگەن ۋاقتىدا، ئەلۋەتتە، شى جىنپىڭنىڭكى ئىدىيىسىنى ئىپادىلەيدىغان گەپلەر. شۇ بىرىنچىسى، بىز دائىم بىلىدىغان، خەلق دۆلەتتىن ئىبارەت. خىتايچە زامانلىشىش، ئورتاق بېيىش، كەڭ كۆلەملىك دېموكراتلىشىش، يولۋاسنى ئۇرۇپ چىۋىننى پايقاقشىۋېتىش ياكى چىۋىننى ئېزىۋېتىش، تۈلكىنى ئوۋلاش ۋە ۋە قاتارلىق گەپلەر. ئەمەلىيەتتە بۇ بىزگە ئاددىي گەپ بىلىنگەن بىلەن، بۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى، بۇ شى جىنپىڭ ئىدىيىسىنى ئىپادىلەيدىغان بىر گەپلەر. يەنى، ئەركىن مۇئەللىم داۋاملىق تەكىتلەپ ئۆتىدۇ، بۇ فرانسىيەلىك پەيلاسوپ، يېقىنقى زاماندا ئۆتكەن ناھايىتى تەسىر دائىرىسى ئىنتايىن كەڭ، بولۇپمۇ پەلسەپە ۋە جەمئىيەتشۇناسلىققا ئالاھىدە كۆزگە كۆرۈنگەن مىشېل فۇكونىڭ بىر ئاتاقلىق گېپى بار. سۆزنىڭ كۈچى، يەنى سۆزنىڭ كۈچى دېگەن گەپ، ئەمەلىيەتتە ھاكىمىيەتنىڭ كۈچى دېگەن گەپ. مۇشۇ گەپلەر ئەمەلىيەتتە خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ كۈچىنى كۆرسىتىپ بېرىدىغان گەپلەر. بۇنىڭ تېگىدە خىتاينىڭكى كۈچىنى كۆرۈپ يەتتۇق، شۇنداقلا بۇ كەلىمىنى ناھايىتى تەھلىل قىلغان ۋاقتىمىزدا خىتاينىڭكى قانداق زېھنىيەتكە ئىگە بولغانلىقىنى، ھازىر نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى، بۇنىڭدىن كېيىن نېمە ئىشلارنى قىلماقچى بولغانلىقىنى، بولۇپمۇ شى جىنپىڭنىڭ مەقسىتىنى بىلىۋالالايمىز دەپ ئويلايمەن. چۈنكى بىزگە نىسبەتەن كەلىمىلەر مەلۇم بىر نەرسىگە قىممەت بېرىدۇ. يەنى جەمئىيەتنى ياكى بىر سىياسەتنى مەنىگە ئىگە قىلغان سېھىرلىك كالتەك دەپ دېسەك بولىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ شى جىنپىڭنىڭ ئىدىيىسىنى چىقىش قىلغان، مۇشۇ قىزىق نۇقتىغا ئايلانغان خىتايچە، ئىنگلىزچە گەپلەرنى تەھلىل قىلغاندىن باشقا يەنە ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك خىتايدا بىر كەڭ كۆلەملىك كارانتىنا باشلىنىپ كەتتى. بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى كارانتىنانىڭكى چېكى ئاللىبۇرۇن ئېشىپ، خەلقنىڭ ئۆلۈمىگىچە بېرىپ كەتتى. بىز مۇشۇ ئىككى مەزمۇننى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. ئالدى ئەركىن مۇئەللىم، مۇشۇ قىزىق نۇقتىغا ئايلانغان قوش تىللىق قىزىق گەپلەر توغرىسىدىكى پەردە ئارقىسىنى، بۇنىڭ نېمە مەزمۇن كېلىدىغانلىقىنى، شى جىنپىڭ بىلەن قانداقراق مۇناسىۋىتى بارلىقىنى تەھلىل قىلىپ بەرگەن بولسىڭىز. بۇ دىكتاتور دۆلەتلەر، بولۇپمۇ خىتايدەك بىر ھاكىمىيەت، قاراڭلىق بىر ھاكىمىيەت بولغاچقا، ئىنسانلار، يەنى بۇ سىياسىيونلار نېمە ئىش قىلماقچى ۋە قانداق قىلماقچى ۋە قانداق بىر نىيەتكە ياكى نىشانغا ئېرىشمەكچى دېگەن مەسىلىنى بىلمەك بىراز قىيىن بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بەزىلىرى ئەمدى كۈچلۈك دۆلەتلەر بولسا ئىستىخبارات كۈچىگە تايىنىپ تۇرۇپ بەزى نەرسىلەرنى تاپالايدۇ، ھەممىسى ئەمەس. بەزىلىرى ئەمدى بۇ ئۇنچىلىك بىر كۈچى بولمىغاندىن كېيىن خىتاي نېمە دېسە شۇنى دوراپ بېرىدىغان دۆلەتلەرمۇ بولىدۇ. سىز بەرگەن ئۇ مىسالدىن باشقا، بۇ شى جىنپىڭنىڭ قۇرۇلتاي ئېچىلىشىدىكى نۇتۇق، يەنى 2 سائەتتەك بىر نۇتۇق سۆزلىدى. ئۇ نۇتۇقتىكى يەنە بىر دىققەت تارتقان بىر كەلىمە بولسا، خەۋپسىزلىك. بۇنى 70 نەچچە قېتىم دەپتۇ-دە ئەمدى، باشتىكى چىقارغان نۇسخىدا. كېيىن ئۇنىڭدىن كېيىن 80-90گىمۇ چىقىپ كەتتى-دە، ھېلىقى تولۇق نۇسخىسى. بۇنىڭ ئىچىدە دۆلەتنىڭ خەۋپسىزلىكى، مەدەنىيەتنىڭ خەۋپسىزلىكى، كۈلتۈرنىڭ خەۋپسىزلىكى، ئېنېرگىيەنىڭ خەۋپسىزلىكى، ئاشۇ پۈتۈن ھەممە نېمىنىڭ بىر خەۋپسىزلىكىنى دەپ چىقتى. بۇ يەردە ئەمدى قانداق چۈشىنىمىز دېگەن ۋاقتىدا، دېمەككى، خىتاي سىياسىي، ئىقتىسادىي، مەدەنىيەت، دۆلەت باشقۇرۇش، جەمئىيەت مۇقىملىقى، مائارىپ، ھەممە جەھەتتە بىر خەۋپسىزلىكنىڭ بارلىقىنى، يەنى بىر تەھدىتنىڭ ياشانىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ دەپ چۈشىنىمىز ئەمدى. ئەمما بەلكى شى جىنپىڭ مۇشۇنداق كۆپ تەھدىتلەرنى، يەنى خەۋپسىزلىكنى ساناپ كېلىپ، بەلكى ئۆزىنىڭكى ئورنىنىڭ قانچىلىك مۇھىملىقىنى، مەن مۇشۇنداق قىيىن ئەھۋاللارغا قارىتا، مەن مۇشۇنداق ھەممە نېمىنى، خەتەرلىكلەرنى ھەممىنى بىلىمەن، شۇنىڭغا چارىسىنىمۇ تاپالايمەن دېگەن بىر ئىرادىسىنى كۆرسىتىش ئۈچۈنمۇ بەلكى مۇشۇنداق كەلىمىلەرنى ئىشلىتىدۇ. بولۇپمۇ بەزى دىكتاتور دەۋلەتلەر، ھەممىسى دەيلى دىكتاتورنى، ئاشۇنداق سىرتتىن بىر دۈشمەننى كۆرسىتىپ تۇرۇپ، خەلقىمىزنىڭ بېشىغا، مۇشۇ دەۋلەتنىڭ بېشىغا مۇشۇنداق نۇرغۇن چەتتىن كەلگەن بىر تەھدىت بار. بۇ تەھدىتكە قارشى بىز تەييار بولمىساق بولمايدۇ دېگەن يول، سۆز بىلەن خەلقنى تېخىمۇ ئاسان كونترول قىلىش ئۈچۈن ئىشلىتىدۇ. شۇنىڭغا ئۇ شى جىنپىڭنىڭكى ھەر دېگەن گېپى ئارقىسىدا چوقۇم بىر مانا، بىر خىل مانا بىلەن ياكى بىر سەۋەب بىلەن چۈشەندۈرگىلى بولمايدۇ. يەنى بىز بىلگەن تەقدىردىمۇ مۇشۇنى دەۋاتىدۇ، ئاشۇنى دەۋاتىدۇ دېيىشمۇ قىيىن. شۇنىڭغا بىز شۇ شى جىنپىڭ مانى دېگەن بولسا، مىسال، خەۋپسىزلىك دېگەن بەك دىققەت تارتقان بىر ئۇقۇم بولدىچۇ بۇ، نېمە، يامان جىق ئىشلەتتى يەنى. شۇنىڭغا بۇنى گەپنىڭ، سۆزنىڭ ئارقىسىدا قانداق سەۋەبلەر بار، ئەبە، مەن بىر ئۈچ سەۋەبنى دېدىم. قانداق سەۋەبلەر بار دېگەننى ئوتتۇرىغا چىقىرىش جەريانىدا خىتاي ھەقىقەتەن ئاشۇنداق خەۋپسىزلىكلەرگە ئۇچراۋاتامدۇ دەپ ئايەدىنمۇ كىرىش لازىم. ھەقىقەتەن قاراپ باقساق، خىتاي مۇشۇ يېقىنقى نەچچە يىلدىن بېرى، بولۇپمۇ شى جىنپىڭنىڭكى ئىككىنچى قېتىملىق ئۇ باشلىق بولۇۋاتقان جەرياندىن ئېتىبارەن غەرب بىلەن بولغان بۇ مۇناسىۋەتلەر يىرىكلىشىشكە باشلىدى. ئەمما غەربلىكلەر بۇنىڭدىن دىققەت ئالالمىدى يەنى. تاكى بۇ ئامېرىكا تەرەپتىن خىتاي بىلەن بىر تىجارىي ئۇرۇشنى باشلىتىش بىلەن بىرلىكتە بۇ باشلاپ كەتتى. ئەسلىدە بۇ يىللار ئەۋۋەل نۇرغۇن مۇتەخەسسىسلەرمۇ دېگەن، مۇشۇ خىتاي كەلگۈسىندە ئامېرىكا بىلەن چوقۇم، چوقۇم كەلىمىسى مۇھىم. چوقۇم توقۇنۇشىدۇ ۋە بەلكى بولسا ئاشۇ جەڭگىچە، جەڭ قىلىشقىچە بارىدىغان بىر نۇقتىغا كېلىدۇ دەپ. شۇنىڭغا بۇ قاراپ باقساق، ھەقىقەتەن خىتاي ھازىر تەھدىت، نۇرغۇن تەھدىتلەر بار. مىسالغا، سىياسىي جەھەتتە بارغانسېرى دىكتاتورلىشىۋاتىدۇ. يەنى شى جىنپىڭ ئۆزىنى مەركەزگە قويۇپ، پۈتۈن ئاشۇ 两个维护، 两个中间 دېگەن گەپلەرنى دەپ، يەنى شى جىنپىڭنىڭكى پارتىيىنىڭ مەركىزى ۋە دەۋلەتنىڭ مەركىزىدە بولغان بىر داھىي بولغانلىقىنى، يەنى خەلق ۋەكىلى، يەنى 人民代表 دەيدىغان، يەنى ماۋغا ئىشلەتكەن سۈپەتلەرنىمۇ ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ باشقۇرۇش جەھەتتىمۇ قاتتىق قوللۇق بىلەن باشقۇرۇشقا باشلاۋاتىدۇ. يولسىزلىقنى بانا قىلىپ تۇرۇپ، نۇرغۇن رەقىبلەرنى يوقىتىۋاتىدۇ. كۈچنى ھەممىسىنى مەركەزگە يىغقاچقا، ئاۋۇ تۆۋەن قاتلامدىكى ئەمەلدارلار، مەن ئۆزەم بىلىپ بىر ئىشنى قىلغان بولسام، شى جىنپىڭ خالىماي قالسا، مېنىمۇ بىر يولسىزلىق قىلدى دەپ جايلىمىسۇن دەپ، بۇمۇ تۈزۈكرەك ئىش قىلمايدىغان بولۇپ قالىدۇ. ئاكتىپچانلىقنى يىتىرىپ قويىدۇ. چۈنكى يۇقىرىدىن بۇيرۇق كەلسە، ئۇنىڭدىن كېيىن بۇيرۇققا قاراپ ئىش قىلىدىغان بىر ھالغا كېلىپ قالىدۇ. باشقا قۇۋۋاراق خىتاي بولسا، ئەمدى يالاقچىلىقنى باشلايدۇ، ئۆتكەندىمۇ دېدۇق. يالاقچىلىق ئىشىنى باشلايدۇ. شى جىنپىڭنىڭ ئەتراپىغا يالاقچىلىقلار يىغىلىدۇ. بۇدا ساداقەتچىلەر كۆپ يىغىلدى. بۇنىڭدىن كېيىن يالاقچىلارمۇ يىغىلىدۇ. كېيىن يالاقچىلار كۆپىيىپ كېتىپ، ساداقەتچىلەرمۇ كۆڭلى ئاغرىيدىغان ئىشلار بولۇپ قېلىشى مۇمكىن. بۇنى تارىختىكى بەزى مىساللاردىن ئېلىپ، نېمە، چۈشىنىپ دەۋاتىمەن. يەنى مۇشۇنداق بىر خىتاي ئوتتۇرىدا. ھازىر ئىقتىساد جەھەتتىن دەيلى، يەنى كوممۇنىست پارتىيىنىڭكى خىتايدىكى مۇشۇ، نېمە دەيمىز، قانۇنلۇق باشقۇرۇش ھەققى مۇشۇ ئىقتىساد بەلگىلەيدۇ. مۇشۇ خىتاي كوممۇنىست پارتىيە ھەقلىق بولغان ۋە ھەقسىز بولغان. ئىقتىساد ياخشى بولغاچقا، خەلقمۇ ئۇنى قوللاپ كەلگەن كوممۇنىست پارتىيە. ئەمدى ئىقتىساد ناچارلاشقاندىن كېيىن، ھازىر خىتاينىڭكى ئىقتىسادىي تەرەققىياتى، خىتاينىڭ ئۆزىنىڭ بەرگەن رەقىمى يۈزدە بۇ 3.9. ئەسلىندە 5.5 دەپ پىلانلىغانتى خىتايلار. پىلانلىغاندىن ئاز چىقتى. بۇنىڭدىن كېيىن بۇ دۇنيا بانكىسى بىلەن IMFنىڭكى بەرگەن رەقەملەر بار. يەنى 3.6مۇ، يەنە بىرسى 2.98مۇ ئاشۇنداق. يەنە يىغىپ كەلگەن چاغدا بۇ تەرەققىياتنىڭكى ئاستىلىشىشى نۇرغۇن سەۋەبلەرنى ئېلىپ كېلەلەيدۇ. ھەم بۇ ئىقتىسادتا زىيان كۆرىدۇ، تىجارەتتە زىيان كۆرىدۇ. جەمئىيەت جەھەتتىن دەيدىغان بولساق، ئىشسىزلىكلەر كۆپىيىدۇ. خىتاينىڭكى رەقىمىگە قارىغان چاغدا ھازىر ئىشسىزلىك 18%. ئەمدى خىتاينىڭكى رەقىمىگە ئىشەنمەيمىز، ئۇ بۇ دېسەك، بۇنىمۇ يەنە كۆپەيتكىلى بولىدۇ. ئويلاپ باق، يەنى 100 ئادەمنىڭ ئىچىدە 18 ئادەم ئىشسىز خىتايدا. بۇ ئىشسىزلىقلار كۆپەيگەنسېرى ئەتىگۈن خىتايغا، يەنى ھاكىمىيەتكە قارشى، مەيلى قايسى قاتلامدىكى بولسۇن، بىر ئىسيانلار چىقىشى مۇمكىن. مىسالغا، پۇل مۇئامىلىسى سىستېما ھازىر ئاشۇنداق قىيىن ئەھۋالدا. بۇرۇن بانكىدىن ئالغان كرېدىتلەرنى تۆلىيەلمەيدىغان ھالغا كەلدى. مەيلى بۇ كرېدىت پۇلنى ئالغان شىركەت بولسۇن ياكى مۇشۇ ئاستى قاتلامدىكى ھۆكۈمەتلەر بولسۇن. بۇلار تۆلىيەلمەيۋاتىدۇ. تۆلىيەلمىگەندىن كېيىن، بۇلارمۇ ئالالمىغاندىن كېيىن، جەرىمانە قويۇپ، بىر نېمىلەرنى قىلاي دېسە، بۇ دۆلەتنىڭكى نېمىلىرى، شىركەتلىرى ياكى بۇ دۆلەتنىڭ ئىشخانىلىرى، يەنى ھۆكۈمەتلىرى. مۇشۇ يەردە تىقىشىپ قالغان گەپتە. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ سىز دەپ ئۆتتىڭىز، ھازىر كارانتىنا مەسىلىسىدىن تۈپەيلى ئىقتىساد تەرەققىياتىغىمۇ جىق زىيان بەردى. يەنى بۇ خىتاينىڭكى ھازىر ئۆي مۈلكىيەت بازىرىمۇ ناچارلىشىۋاتىدۇ. يەنى ھازىرقى سالغان ئۆينىڭ 20% دەيدۇ، خىتاينىڭ بەرگەن رەقىمى، 20% قىسمى، بۇمۇ شۇ 65 مىليون بىنا بوش دەيدۇ. خەقلەر سېتىپ ئالالمايۋاتىدۇ دەيدۇ. يەنى بۇ ئۆي مۈلكىيەت بازىرىنىڭكى بۇ ئاجىزلىشىشى خىتاينىڭكى مۇشۇ GDPنىڭ 30%نى تەمسىل قىلىدۇچۇ بۇ GDP. ئەگەردە بۇنىڭ ئاجىزلىشىشى خىتاينىڭكى ئىقتىسادىدىكى GDPگىمۇ ناھايىتى ئېغىر زىيان بېرىدۇ. شى جىنپىڭ مۇشۇ خەتەرلىكلەرگە قاراپ دەۋاتىدۇ، بىز تاشقى، ئىچكى ھېلىقى ئىستېمال كۈچىنى كۈچلەندۈرىمىز دەيدۇ. 内循环، 外循环 دەۋاتىدۇ. ئەمدى بۇ گەپنىڭكى بىر ئوڭۇشلۇق تەرىپىمۇ بار. چۈنكى خىتاي نوپۇسى دۇنيانىڭ بەشتە بىرى. ئۆزىنىڭ ئىچكى بازاردا مۇشۇ ئىقتىسادنى ئايلاندۇرسا، ئايلاندۇرالايدۇ ئەمدى. يەنى نەزەرىيە جەھەتتىن ئايلاندۇرالايدۇ. شەرت ئاشۇ خىتاي خەلق يانچۇقىدىكى پۇلنى ئەچىقىپ خەجلەمدۇ، خەجلىمەمدۇ مەسىلىسى. خىتاي خەلقى ئەگەردە ئاشۇ پۇلنى خەجلىمىسە، ئۇ ئىچكى ئايلىنىش، ئىستېمال ئايلىنىشىمۇ ئۇنداق بەك نېمە، نەتىجىلىك بولمايدۇ. خىتاي خەلقىنىڭ بىر قائىدىسى بار. پۇل يىغىپ نېمە ئىش قىلىدۇ؟ ھېلىقى ئۆلگەن ۋاقتىدا ھېلىقى مۇراسىملارغا ئىشلىتىمەن دەپ پۇل يىغىدۇ. ئۇنىڭدىن كېيىن بالىلىرى ئەتە-ئۆگۈن ياخشى بىر مەكتەپتە ئوقۇسا پۇل لازىم بولىدۇ دەپ ئۇنىڭغا پۇل يىغىدۇ. يەنە خىتاي ھۆكۈمىتى قوپۇپ، سەن مانى ئال، ئۇنى ئال دېسە، ئۇ يۈگرەپ بېرىپ ئالمايدىغان ئەھۋاللارمۇ بار. شۇنىڭغا ئۇنىڭ دەۋاتقان ئىچكى ئىستېمالنى ئايلاندۇرۇشتىمۇ بەزى سوئاللارمۇ بار. يەنە يىغىپ كەلگەن چاغدا ھازىرقى مۇشۇ خەۋپلەرگە، يەنى ھازىر تېخى ماۋۇ ژېئوپولىتىك نېمە خەۋپلەرنى دېمىدىم تېخى. تايۋان، ئۇيغۇر، تىبەت، جەنۇبىي خىتاي دېڭىزى، ئامېرىكا بىلەن بولغان مەسىلىلەر، يەنى مۇشۇ تېخنولوگىيەدىن، ئىقتىسادتىن، ھەر ساھەدىن بىر نېمە، ئۇرۇش جېدەللەر ياشىنىۋاتىدۇ. پۈتۈن بۇ ئەھۋاللار مەبلەغ سالغۇچىلارغا، يەنى خىتايدا مەبلەغ سالغۇچىلارغا بىر نېمە دەيمىز، تەرەددۇت، يەنى ھېلىقى ئىككىلەندۈرۈش ئەھۋالىغا قويۇپ قويغاندىن كېيىنلا بۇ مەبلەغ سالغۇچىلار باشقا دۆلەتلەرگە مەبلەغ سېلىشقا باشلايدۇ خىتايدىن چىقىپ. شۇنىڭ بۇنداق ئەھۋاللار خىتاي، يەنى شى جىنپىڭنىڭ ئەۋۋەلقى خەۋپسىزلىك بىلەن باغلايدىغان بولساق، ھەقىقەتەن خىتايدا بىر خەۋپسىزلىك مەسىلىلەر بار. ئەمما شى جىنپىڭنىڭكىدەك ئاشۇنداق بىر دوكلاتتا 90 قېتىم ئۇنداق خەۋپسىزلىك كەلىمىنى ئىشلىتىشمۇ بىراز مۇبالىغە بولۇپ قاپتۇ، يەنى. 20 قېتىم دېسىلا چوڭ گەپتە-دە، ئەمدى شۇ. دېمەككى، خىتاينىڭكى بۇ شۇ گەپ سۆزلىرىنى، ئىشلەتكەن ئۇقۇم ۋە ئاتالغۇلارنى مۇشۇ ھەقىقەتلەر بىلەنمۇ بىر سېلىشتۇرۇپ ئوقۇمىغۇچە، بەلكى ئاشۇ شى جىنپىڭ مۇشتاق دېسەم ئاشتاق ئىشەنسۇن ۋە مېنىڭ ئويلىغىنىمدەك ھەرىكەت قىلسۇن دەيدىغان تۇزاققا چۈشۈپ قېلىشى مۇمكىن. بۇ قىزىقارلىق، قىزىق تېمىغا ئايلانغان بۇ 40تىن تەشكىل تاپقان خىتاي جەڭگىچى كەلىمىلەردىن مەلۇم. بۇ ئورتاق بېشى دېگەن گەپلەر بار. بۇنىمۇ ئورتاق بېشىنىڭكى كەينىدىكى مەنانى سىز بۇ ئالىبابانىڭكى شىركىتىنىڭكى باشلىقى مايۇڭگە باغلاپ تۇرۇپ چۈشەندۈرۈپ بەرگەنىدىڭىز. بۇنى ئانداق چۈشەنسەك بولدى ئەمدى. بۇنىڭدىن باشقا بۇ يولۋاسنى ئۇرۇش، چىۋىننى ئېزىۋېتىش، تۈلكىنى ئوۋلاش دېگەندەك بىر گەپلەر بار ئەمدى. بۇ يەردىكى ئوۋلاشلار، ئۇرۇشلار، ئېزىۋېتىشلەر نېمىنى كۆرسىتىدۇ؟ تۈلكە كىم؟ چىۋىن كىم؟ يولۋاس كىم؟ يولۋاس چىۋىننى ئۆلتۈرۈپ ئېزىش دېگەن گەپنى مۇشۇ ژاپونىيە تەسلىم بولغاندىن كېيىن خىتاي ھاكىمىيىتى، يەنى جاڭ كەيشىك ھاكىمىيىتى شاڭخەيدە مۇشۇ ئىقتىساد ۋە پۇل مۇئامىلىسىنى تۈزىتىش ئۈچۈن بالىسى بولغان جاڭ جىڭگونى ئەۋېتىدۇ، ئالاھىدە ۋەكىل قىلىپ. ئۇ بېرىپ قىلغان ئىشى ئەمدى يولۋاس ئۆلتۈرۈش، چىۋىن ئۆلتۈرۈش بولدى. بۇ گەپ ئەشەدىن كېلىدۇ. ئەمما جاڭ جىڭگو بەك قىلالمىدى. چۈنكى بىرگە چېقىنسا يەنە بىر ئىش چىقىدۇ، يەنە بىرگە چېقىنسا يەنە بىر، ماڭغۇزالمىدى يەنى. ئۇ ئىش شۇ پېتىلا قالدى. نېمىلەرنىمۇ، پۇل مۇئامىلىسى سىستېمىنىمۇ ئوڭشىيالمىدى. ئىقتىساد بىراز تەرەققىي قىلدى، ئەمما دەۋلەت مەركەزدىن كونترول قىلالمايدىغان ھالغا كەلدى. يەنى بۇ 3 يىلدىن كېيىنلا ھاكىمىيەتنىمۇ تارتقۇزۇپ قويدى جاڭ كەيشى. مۇشۇ. ئەمدى بۇ تۈلكىنى تۇتۇش ھەمدە بۇ خەلقئارادا بار بىر گەپ، يەنى قۇۋ ئادەملەر بولىدىغۇ. دەۋلەتنىڭ پۇلىنى ئېلىپ قاچىدىغان، دەۋلەتنىڭ مەخپىيەتىنى ئېلىپ قاچىدىغان، ئۇنىڭدىن كېيىن سېتىپ پۇلغا ئايلاندۇرۇپ خەجلەيدىغان مۇشۇنداق ئادەملەر. مۇشۇ تۈلكىلەرنى تۇتۇۋېلىش ئەمدى. بۇمۇ چەت ئەلدىن كىرگەن سۆزلەر. ئەمما مۇشۇ شى جىنپىڭنىڭكى نۇتۇقىدا نۇرغۇن قېتىم، نۇرغۇن قېتىم ئەمەس، ئاز قېتىم، تۆت قېتىمغۇ دەيمەن، ئىنسان ھەقلىرى دېدى. بىر يەتتە-سەككىز قېتىم بۇ دېموكراتىيەنى دېدى. بۇ خىتاينىڭكى دۇنياغا سۇنغان قىممەت قاراشلىرىنىڭ ئىچىدىمۇ ئىنسان ھەقلىرى ۋە دېموكراتىيە دېگەن سۆزلەر بار خىتاينىڭ. يەنى بۇ ئىنسانلىقلارنىڭكى قىممەت قارىشى دەۋاتىدۇ. ئەمما دەيدۇ، بىزنىڭكى دېموكراتىيە دىكتاتورلۇق دېموكراتىيە دەيدۇ. دېموكراتىيە دېگەن ئۇقۇم شۇ دىكتاتورلۇقنى قالدۇرۇۋېتىدىغان بىر تۈزۈم تۇرسا، بۇ ئىككىسىنى قانداق بىر يەرگە ئەكەپ قويدۇڭ يەنى؟ ئەمما خىتايدا بولىدۇ بۇنداق ھېلىقى زىتلىق گەپلەرنى بىر يەرگە ئەكېلىپچۇ تىزىپ قىلىدىغان خىتايدا بولىدۇ. بۇنى ماۋدۇڭ تۇڭيى دەپ قويۇپلا ئۆتكۈزۈۋېتىدۇ. غەربلىكلەر ئۇنداق قارىمايدۇ. يەنى راست دېگەن راست، يالغان دېگەن يالغان، بار دېگەن بار، يوق دېگەن يوق دەيدۇ ئەمدى. خىتاي بار يوقنىڭ ئارىسىندىمۇ بىر گەپلەرنى قىلىپ، خەقلەرنىڭ كاللىسىنى قايمۇقتۇرىدىغان ئىشلار بولىدۇ. مىسالىغا، ئىنسان ھەقلىرى دەيدۇ، مىڭجۇ دەيدۇ. سەن مىڭ، مەن جۇ دەيدۇ. يەنى سەن خەلق، مەن ھاكىمىيەت دەيدۇ. مەن خوجايىن دەيدۇ. ئىككىسىنى بىرلەشتۈرسە مىڭجۇ بولىدۇ. شۇنىڭغا سىلەرنىڭكى ياشام ھەققىڭلارنى ۋە تەرەققىيات ھەققىڭلارنى مەن بەرگەچكە، بۇ يەردە ئىنسان ھەقلىرى بار دەيدۇ. قايلامقان چۈشەندۈرۈۋاتىدۇ، ما غەربنىڭكى ئۇقۇمى بىلەن ھېچ ئالاقىسى بولمىغان بىر شەكىلدە چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەمدى بۇ گەپلەرنى خىتاي خەلقىنىڭكى كۆپى ئەمدى چۈشىنىپ كېتەلمەيدۇ. چۈنكى غەربنى كۆرگەن ئەمەس، غەربنىڭ تۈزۈملىرىنى بىلگەن ئەمەس. ئاز بىر قىسىم خىتاي بەلكى بىلىشى مۇمكىن. ئەمما ئۇلارمۇ ھېلىقى مەنپەئەت ئۈچۈن خىتايدا ئۇنداق بۇلارنى چۈشەندۈرۈپ، چەتتە مانداق، ئىچكىرىدە مانداق دەپ ئۇنداق چۈشەندۈرۈپمۇ ئاۋارە بولمايدۇ. بولۇپمۇ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ شى جىنپىڭ نېمە دېسە شۇ گەپنى دوراپلا ئاشۇنداق قىلىشى مۇمكىن. ئۆز ۋاقتىدىمۇ، مىسالغا، ماۋنىڭ ۋاقتىدىمۇ دەيدۇ، چوڭ گېزىتلەر لياڭشاۋنىڭ ماقالىسىنى كۆچۈرىدۇ دەيدۇ. كىچىك گېزىتلەر چوڭ گېزىتنى كۆچۈرىدۇ دەيدۇ. لياڭشاۋ دېگەن بىر يازغۇچى، يەنى كۆچە يازارى دەپ قويدۇق ھېلىقى گېزىتتىكى يازغۇچى. شياۋباۋ چاۋ داباۋ دەيدۇ، داباۋ چاۋ لياڭشاۋ دەيدۇ. يەنى بۇ خىتاي تارىخىدىكى ھېلىقى باگۇۋېن دەيدىغان بىر قېلىپ بار. ئاشۇ قېلىپقا سېلىپ، ئاشۇ ھېلىقى سەنمۇ بىلمەيدىغان، مەنمۇ چۈشەنمەيدىغان، ھېلىقى تەتقىقاتچىلار كۆرسىمۇ بېشى ئاغرىيدىغان ئۇقۇملارنى ئاشۇنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، ئاشۇ قېلىپنىڭ ئىچىگە. ئاشۇ سەھىپىنى تولدۇرۇپلا يازىدىغان نەرسىلەر. بۇنىڭدىن كېيىنمۇ خىتايدا ئاشۇنداق نەرسىلەر كۆپ بولۇشى مۇمكىن. يەنى بىر كەينىگە قايتىش بار. بۇ مانچۇر، نېمە، مىڭ سۇلالىسى ۋاقتىدىمۇ بولۇپ باققان، مانچۇر ۋاقتىدىمۇ بولۇپ باققان، ماۋنىڭ ۋاقتىدىمۇ بولۇپ باققان. بۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ ۋاقتىدىمۇ بولۇشى مۇمكىن، يەنە مۇشۇنداق. باگۇۋېن دەيدىغانچۇ. بۇنىڭ باگۇۋېندا ئىلىم يوق، پىكىر يوق، ئەقىل يوق، ھەل قىلىش يولى يوق، ئۇسلۇب يوق، قورقۇشى بار. شۇنىڭ بىلەن بۇ خەلقنى ئاشۇنداق بېشىنى قايمۇقتۇرۇپ ئالداپلا ماڭىدىغان گەپ ئەمدى. ئەمما خىتاينىڭكى مەركەزدىكىلەر ئەمدى بۇلارنى چۈشىنىپ ئىش قىلىدۇ، بولمىسا ئۇلارمۇ تۈگىشىدۇ. ئەمما شۇ خەلقنى ئەخمەق قىلىپ تۇرۇپ باشقۇرۇش. خىتايدا، خىتاينىڭكى مۇشۇ سىياسىي مەدەنىيىتىدە خەلقلەرنى دۆت قىلىش، خەلقلەرنى ئەخمەق قىلىش، خەلقنىڭكى تۇيغۇسىنى يوقىتىش، دۆت ھالىغا ئەكېلىپ باشقۇرۇش دېگەن، نېمە، قائىدە تارىختىن بېرى بار. سۇنزى ئۇرۇش سەنئىتىدىمۇ سۇنزىمۇ دەيدۇ، ئەسكەرلەر ئەقىللىق بولۇپ كەتسە بولمايدۇ، دۆت بولۇش لازىم. يەنى بىلىمسىزلىك بولۇش لازىم. شۇنىڭغا ھازىر شى جىنپىڭمۇ ئاشۇ نۇرغۇن ئاشۇنداق يوقىلاڭ ئۇقۇملارنى، ئەبەقە دېگەن باگۇۋېنلار بىلەن خەلقنى ئاشۇ دۆتلەشتۈرۈۋاتىدۇ. بىلىمسىزلەشتۈرۈپ، مەن بەرسەم سەن ياشايسەن، بەرمىسەم ئۆلىسەن دېگەندەك مۇشۇنداق بىر مەنتىقىنى كاللىلىرىغا سوقۇپ، مۇشۇنى ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. يەنى بۇ يول بىلەن مۇشۇ كوممۇنىست پارتىيىنىڭ ھاكىمىيىتىنى ياشىتىمەن دەۋاتىدۇ. ئەمما 21-ئەسىردە، بولۇپمۇ مۇشۇ ئىنتېرنېتنىڭكى ئىجاد قىلىنىشى بىلەن، بۇنىڭدىن كېيىن بىر نەرسىلەرنى ساقلاشمۇ ئۇنداق ئوڭاي بولمايدۇ ئەمدى. بۇرۇن يېزىلغان نەرسىمۇ بەلكى تاراپ قالساڭ تېپىلىشى مۇمكىن، بۇرۇن ياخشى يېزىلغان نەرسىلەر بولسىچۇ. مىسالىغا خىتاينىڭكى نۇرغۇن مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتنىڭ مۇتەخەسسىسلىرى بىر قىسمى، ئاز بىر قىسمى ھەممىسى جىم بولۇۋالدى، قاراڭ. بىر نەچچە يىلدىن بېرى ھېچ گەپ قىلمايۋاتىدۇ، ھېچنېمە يازمايۋاتىدۇ. ئەمما يەنە بىر قىسمى، يەنى خېلى بىر جايىدا بولغان، بىلىمى تولۇق ۋە كاللىسىمۇ جايىدا بولغان بەزىلىرى بىردەمدىلا شۇ شى جىنپىڭنىڭكى سۆزىگە ئەگىشىپلا ھېلىقىدەك يالاقچىلىق گەپلەرنى قالايمىقان گەپ قىلىشقا باشلاپتۇ. يەنى ئىلىم ئادەممۇ بۇنداق بولماسلىقى لازىم. ئەگەردە ئوتتۇرىلىقتا سۆزلىيەلمىسەڭ، بىر تەرەپكە كېتىپ، ئۆيۈڭدىمۇ ياكى بىر يەردىمۇ ئولتۇرسا يەنى. ۋە پىكرىڭنى ماقالە بىلەن ۋە كىتاب بىلەن يازساڭ بولىدۇ. ئەمما خىتايدا بۇنداق ئەمەس-دە. ئاشۇ زىيالىيلارمۇ كۆپىمۇ مۇشۇ شى جىنپىڭگە ئەگىشىپ مېڭىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا بۇ كەلگۈسىندە ئەگەردە بۇ خىل ئەھۋال ئۆزگەرمىسە، خىتاي ئاشۇنداق مانچۇرلارنىڭكى مۇشۇ چيەنلۇڭ، پادىشاھ چيەنلۇڭنىڭكى ۋاقتىغا ئوخشايدىغان بىر دەۋرگە كىرىپ قالىدىغاندەك تۇرىدۇ. چيەنلۇڭنىڭ ۋاقتى مانچۇرلارنىڭكى ئەڭ كۈچلۈك ۋاقتى. بۇ ھېلىقى سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، مەدەنىيەت، ھەتتا مۇشۇ تىياتىرغىچە ئاشۇ ھېلىقى كەيپ سۈرىدىغان مۇشۇ سېكتورلاردا ھەممىسىدە ھېلىقى نېمە بولغاندا، تەرەققىي قىلغان. ھەممە ئادەم راھەت ياشاتتى. ئەڭ كۈچلۈك دەيدۇ. ئەمما ئوخشاشلا ئەڭ كۈچلۈك بولغاچقا تۆۋەنگە قاراپ ماڭغان دەۋرنىمۇ باشلاتقان بولدى. ۋە چيەنلۇڭ پادىشاھمۇ ئۆزىدىن باشقا ھېچبىر دەۋلەتنى تونۇمايدىغان، ھەممىسىنى پەس كۆرىدىغان، دۇنيادا نېمە بولسا ھەممىسى خىتايدا بار دەيدىغان، ھەممىڭلارغا ئېھتىياجىم يوق، مەن ئۆزەملا بولسا يېتىدۇ دەيدىغان. ئاشۇ ئاڭ ھازىر مۇشۇ نېمىدە، شى جىنپىڭدىمۇ كۆرۈنۈۋاتىدۇ. ئەمدى تارىختا ئۆتۈپ كەتكەن ئىشنىڭ ئوخشىشىنى بۇنىڭدىن كېيىن ياشىنىدۇ دەيدىغان گەپ يوق. ئەمما ھېلىقى نەق ئوخشىمىسىمۇ، مۇنداق ھېلىقى شەكىل جەھەتتە ئوخشايدىغان ئەھۋاللار بار. يەنى بىر مەنتىقە مەسىلە بار. مەنتىقىي جەھەتتىن دەيدىغان بولساق، ياكى مۇنداق دەيلى، تەجرىبە ساۋاق جەھەتتىن دەيدىغان بولساق، ئۇ ماڭغان يول توغرا يول بولمىغانلىقىنى كۆرسىتىدۇ. ئەمما شى جىنپىڭنىڭ سەۋىيەسى ئاشۇنچىلىك بولغاچقا، ئاۋۇ ھېلىقى تاكتىك ئويۇنلىرى، ھىيلىگەرلىكلەر كۈچلۈك بولغاچقا، ھازىر ئېلىپ مېڭىۋاتىدۇ، ئەمما كەلگۈسىدە خىتايغا قانچىلىك زىيان بېرىدىغانلىقى ھەققىدە جىق ئادەممۇ بىر گەپ قىلمايۋاتىدۇ. شى جىنپىڭنىڭ ئۇنداق گەپنى دېگۈزمەيدۇ بەرىبىر. شۇنىڭغا خىتاينىڭ كەلگۈسى بۇ بىراز ۋەھشىي ۋە دەھشەت بىر ھاكىمىيەت بولغاندەك تۇرۇپ تۇرىدۇ، يەنى ماۋنىڭ ۋاقتىدا. بۇ شى جىنپىڭنىڭكى قۇرۇلتايدا 70 نەچچە قېتىمدەك خەۋپسىزلىكنى تەكىتلىشى، ئىچكى ۋە تاشقى تەھدىتلەرگە قارشى خەۋپسىزلىكنىڭ ئىنتايىن مۇھىملىقىنى تەكىتلىشى، شۇنداقلا ھازىر مەن ساناپ ئۆتكەن، شۇنداقلا سىز تەھلىل قىلىپ بەرگەن بۇ گەپلەر ۋە شى جىنپىڭنىڭكى چيەنلۇڭنىڭكى مەنتىقىسى بويىچە ھەرىكەت قىلىشى دېگەنلەرنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە بىر مىللەتچىلىكنىڭكى ياكى ئاشقۇن مىللەتچىلىكنىڭ ئىپادىلىرى دەپ قارىساق بولىدۇ. ئەڭ نوچىسىمەن، مەركەزدىمەن، باشقىلارغا ئېھتىياجىمىز يوق. بىزلا قىلالايمىز. بىزدە ھەممە نەرسە بار. باشقىلارنىڭ ھېچقانداق نەرسە كېرىكى يوق دېگەن گەپ ئەمەلىيەتتە بۇ پسىخولوگىيە تىلى بىلەن نارسىسلىق، يەنى ئۆزىگە ئۆزى مەپتۇن بولۇش. بۇ دېگەنلىك مەن ئەڭ چوققىدا دېگەن گەپ. ھەم سەن ئەتراپتىن كىشىلەر مۇناسىۋىتىنى ئۈزىسەن. چۈنكى سەن مەنلا مەن نوچى دېگەندىن كېيىن، ئەلۋەتتە باشقىلار سەندىن تەبىئىي ھالدا يىراقلاشتۇرىدۇ ياكى سەن ئۇلارنى يىراقلاشتۇرۇش دېگەن گەپتە. دېمەك، شۇ قېتىم يىغىنچىلىق دېگەن ۋاقىتتا مىللەتچىلىكنىڭكى، يەنى ئاشقۇن مىللەتچىلىكنىڭكى ئىپادىلىرى دېسەك بولىدۇ. بۇنىڭغا قاراپ شى جىنپىڭنىڭكى ئىدىيىسىنىڭ شەكىللىنىۋاتقانلىقىنى، شۇنداقلا خىتايدا ئاشقۇن مىللەتچىلىكنىڭكىمۇ باش كۆتۈرۈۋاتقانلىقىدىن ئىبارەت مۇشۇنداق بىر خۇلاسىگە كەلسەك بولامدۇ، بولمامدۇ؟ مەنچە بولىدۇ. مىسالىغا، بۈگۈنكى رۇسىيەمۇ شۇنداق. پۇتىن ئەگەردە 20 نەچچە يىلدىن بېرى ھاكىمىيەتنىڭ بېشىدا تۇرغان بولسا، بۇ رۇس مىللەتچىلىكىنىڭكى تۆھپىسى بۇ. يەنى بۇ خىل مىللەتچىلەر مۇنداق دەپ باشلايدۇ: بىز تارىختىن بېرى ئۇلۇغ بىر مىللەت. بۇ بىرىنچى قەدەم. ئىككىنچى قەدەم، ئۇلۇغ مىللەتنى مۇشۇ ياۋايى ئادەملەر بوزەك قىلىپ كېتىپ بارىدۇ. بۇ ئىككىنچى قەدەم. ئۈچىنچى قەدەم، بۇ ياۋايىلارغا دەرسنى بەرمىسەك بولمايدۇ. دېگەندىن كېيىن خەلق بۇ ئۈچ قەدەملىك بۇ ئۇقۇمنى چۈشىنىپ بولغاندىن كېيىن، شۇ رەئىسكە ئەگىشىدۇ ئەمدى شۇ. مۇشۇ رەئىس، مۇشۇ ئەبەقى دېگەن ئەھۋاللارنى، يەنى مىللەتچىلىكىمىزنى، مىللىتىمىزنىڭ ئۇلۇغلۇقىنى تىكلىيەلەيدۇ. بىزگە قارشى چىققان دۈشمەنلەرنى يېڭەلەيدۇ دېگەن بىر چۈشەنچىگە كېلىدۇچۇ خەلق. شۇنىڭغا بۇ لىدەرنى قوللىمىساق بولمايدۇ دېگەن بىر يەرگە ئەكەلدى ۋە ئەكېلىپ ئىش قىلىۋاتىدۇ. شى جىنپىڭمۇ ئوخشاش. يەنى ئۆز ۋاقتىدا كوممۇنىست پارتىيىمۇ ھېلىقى بىز دېگەن ئىنتېرناتسىونال كوممۇنىست دەپ يۈرگەنتى. ماۋ كوممۇنىست پارتىيىنىڭ بېشىغا ئۆتكەندىن كېيىنلا مىللەتچىلىك باشلىدى. يەنى خىتاي مىللەتچىلىكى. شۇنىڭغا ستالىنمۇ ماۋنىڭكى مىللەتچىلىكىنى، نېمە، كوممۇنىزملىقىنى مىللەتچىلىك كوممۇنىزم دەپ ئاتىغان. سېرىق ياغلىق، نېمە، كوممۇنىستلار دەيدۇ. سېرىق ياغ دېگىنى ئەمدى ھېلىقى ئوبدان يەپ، ئوبدان ئىچىپ، يالغان راستلاردىن كوممۇنىزم دەپ، مۇشۇنداق كوممۇنىست دەپ قويۇپ ئۆتەپ كېتىدىغان ئادەملەر. يەنى مىللەتچىلىك ئا يەردە بار-دە. بولمىسا كوممۇنىزم ھېلىقى دۇنياۋى بىر نېمىغۇ، ئۇنىۋېرسال بىر ئىدىيەغۇ. ئەمما خىتاينىڭكى كوممۇنىزم مىللەتچىلىك ئۈستىدە قۇرۇلغان بىر خىل مىللەتچىلىك. ۋە خەتەرلىك بولغان مىللەتچىلىكى ئەمدى، دەيدىغۇ، جۇڭخۇا مىللىتى دەپ. جۇڭخۇا مىللىتى 56 مىللەتتىن تەشكىل تاپىدۇ دەيدۇ. ئەمما جۇڭخۇا مىللىتىنىڭكى ھەقىقىي ئۇقۇمى خىتاي ئاساسى بولغان بىر خىل مىللەتچىلىك. شۇنىڭغا بۇ خىتايلارنىڭكى مىللەتچىلىكى، ئاۋۇ خىتاينىڭ ئىچىدە خىتايلىقلار ئۇيغۇرلارغا، قازاق، قىرغىز، ئۆزبەك، تىبەت، موڭغۇللارغا قارشى بىر مىللەتچىلىك. سىرتقا قارشى ئامېرىكىغا، ژاپونىيەگە، يەنە بىر دۆلەتلەرگە قارشى مىللەتچىلىك. يەنى بۇنىڭ مىللەتچىلىكى بىراز ئىرقىي مىللەتچىلىك. بۇنى نۇرغۇن تەتقىقاتچىلارمۇ ئوتتۇرىغا قويدى، خىتاينىڭ مىللەتچىلىكى، يەنى ناتسىونالىزم دېگىنى بىر ئىرقىي خاراكتېرلىك بىر مىللەتچىلىك. ئىرقىي خاراكتېرلىك مىللەتچىلىكلەر مۇشۇ دۇنياغا خەۋپ ئەكېلىدۇ، خەتەرلىك چۈنكى. يەنى نازىزم بىر ۋە شوۋىنىزم بىر خىل نېمە، مىللەتچىلىكتە. مىللەتچىلىك شۇنداقلا ياخشى ئىشلەتكەن ۋاقتىدا ھۆكۈمەتكە پايدىسى بار. ئەمما مىللەتچىلىك ھېلىقى بەك ھەددىدىن تاشقىرى تاشقۇنلۇق ھالىغا كەلگەن چاغدا بەلكى ھۆكۈمەتنىمۇ يىقىتالايدۇ. شۇنىڭغا تاڭ سۇلالىسىنىڭ ھۆكۈمدارى تەيزۇڭنىڭكى سۆزىدەك، ئۇ خەلقنى ما دېڭىزگە ئوخشىتىپ دەيدۇ. دېڭىز ھەم كېمىنى ماڭغۇزالايدۇ، ھەم كېمىنى ئۆرۈپ يىقىتالايدۇ. يەنى مىللەتچىلىك مانا شۇنداق بىر رولى بار. شۇنىڭغا بۇ كوممۇنىزم ئىدېئولوگىيىسى پۈتۈن خىتاي خەلقىنىڭ يۈرىكىنى، ئىدىيەسىنى بىرلىك ھالىغا ئەكېلىشتە قىيىنغا چۈشتى ھازىر. شۇنىڭغا بۇنىڭ يېنىدا مۇشۇ مىللەتچىلىكنىمۇ ئىشلىتىۋاتىدۇ. سۆھبىتىمىزنى مۇنداق بىر سوئال ئاخىرلاشتۇرساق، مانا پروگرامما باشلاشتا دەپ ئۆتتۈم. بۇ شى جىنپىڭ ئۈچىنچى قېتىم چىقىشى ئېنىقتى. زاتەن سىزنىڭ تەھلىللىرىڭىزمۇ خىتاي تاراتقۇلىرىدا، دۇنيا تاراتقۇلىرىدا ئۇنىڭغا مۇشۇنداق مۆلچەرلىسەك ياكى مۇشۇنداق بولىدىغانلىقى توغرىسىدا ئانالىزلار چىقىپ كەتكەن. شى جىنپىڭ چىقتى. ئۇنىڭدىن كېيىن بۇ قۇرۇلتاي تۈگىدى. خىتايدا بۇ ئىشلار ھېلىقى سەل بوشامدىكىن دېسەك، بۇ كارانتىنا مەسىلىسى. تۇيۇقسىزلا قىشنىڭ كېلىشى بىلەن كارانتىنا ئىشلىرى باشلىنىپ كەتتى. ئىچكىرىدىن باشلىنىپ كەتتى. ئاڭا شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك باشلىنىپ، ھاياتىي خەۋپ شەكىللەندۈرگەن ئەھۋال شەكىللەندى-دە ئەمدى. بۇ كارانتىنا مەسىلىسى توغرىسىدا ئازراق پاراڭلاشساق، كارانتىن مۇشۇ شەكىلدە ماڭسا ياكى بۇ تۈگىگەن نەرسە تۇرسا قايتىدىن ئەۋج ئېلىشى، بۇ نېمىنىڭ ئىپادىسى؟ ياكى خىتايدا قايتىدىن باش كۆتۈرۈپ، يەنە بىر ساراسىمىگە چۈشۈرۈشى، بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ھاياتىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىشى، ئەلۋەتتە، بىزنى چوڭقۇر ئويلاندۇرۇشقا ئېلىپ باردى. سىزچە بۇ ئىشلارنىڭكى سەۋەبى نېمە؟ تۇيۇقسىزلا بىر يەنە قايتىدىن باش كۆتۈرۈشنىڭ سەۋەبى؟ ئەمدى بۇنىڭكى بىر قانچە سەۋەب بار. بىرسى مۇشۇ شەرقىي تۈركىستاندا بۇ تۇرىزمنى كۈچلەندۈرىمىز دەپ، بار خىتاينى مۇشۇ شەرقىي تۈركىستانغا ئەكەلدى. يالغۇزلا شۇ 7-ئاينىڭ رەقىمىدىلا ئاشۇ 8 مىليون ئىچكىرىدىن خىتايلار كەپتۇ ساياھەتقە. بۇ خىتاينىڭكى ھەر ئۆلكىدىن، خىلمۇ خىل ئۆلكىدىن كەلگەن بۇ خىتايلار بۇ شەرقىي تۈركىستانغا يىغىلغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاندا بۇ ۋىرۇسنىڭكى پارتلاپ كېتىشىگە سەۋەب بولىدۇ بۇ. بۇ ئۆز ۋاقتىدا كارانتىنا دېگەن گەپ شۇ، بىر-بىرىڭلارغا يۇقتۇرماڭلار. چۈنكى سېنىڭ بەزى ۋىرۇسلار بار، سېنىڭ ۋۇجۇدۇڭدا كېسەل ياراتمايدۇ. ئەمما سەندىن تۈپەيلى باشقىسىغا يۇقۇلغاندا، باشقىسى كېسەل بولۇشى مۇمكىنچۇ. شۇنىڭغا بۇنداق 8 مىليون خىتاينى ئەكەلسەڭ، بۇ كېسەل پەيدا بولىدۇ بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا كېسەل بولۇپ قالغان ساياھەتچىلەرنىڭ ھەممىسىنى شەرقىي تۈركىستاندا ئۆزىدە مۇشۇ كارانتىناغا ئالغاندى. ئۇ خىتايلارمۇ مانا 70 نەچچە كۈندىن بېرى ئاشۇ شەرقىي تۈركىستاندا كارانتىنا ئاستىغا ئېلىندى-دە. ئۇنى ئاز دەپ، بۇ ئۇيغۇرلارغىمۇ قارىتا بەك مۇشۇ بىز كۆرگەن ۋىدېئولاردا، قىسقا ھېلىقى فىلىملەردە كۆرۈۋاتىمىز. ئۇيغۇرلارغىمۇ ھېلىقى ئىلمىيەتتىن يىراق بولغان بىر خىل كارانتىنلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. كارانتىنا دېگەن گەپ، بۇ كېسەل بولغان ئادەمنى يالغۇز بىر يەرگە ئەكىرىپ داۋالاش دېگەن گەپ. ھازىر بار كېسەلنىڭ ھەممىسىنى يوغان بىر زالغا، ۋوگزالغا ئەكىرىپ، ھەممىسىگە بىر كارىۋات قويۇۋېتىپ، مۇشۇ يەردە يېتىڭلار دەپ. يەنى يۇقۇلغان ئادەملەر يەنە تەكرار بىر-بىرسىگە يۇقتۇرۇشقا ھېلىقى ئىمكان يارىتىپ بېرىۋاتىدۇ. بۇ تېببىي جەھەتتىن، ئىلمىي جەھەتتىن ناھايىتى خاتا بىر قىلىق بۇ. يەنى بۇنداق بولمايدۇ. ئەمما خىتاينىڭكى تېببىيىتى ناچارمۇ؟ ئەمەس. كارانتىنا مەسىلىسىنى بىلمەمدۇ؟ بىلىدۇ. بۇ شەرقىي تۈركىستاندا بىرىنچى نومۇرلۇق كېسەل، ئىككىنچى نومۇرلۇق كېسەل، ھەممىسى يۇقۇملۇق كېسەل تاشلار. ۋە بۇنى ياخشى بىلىدۇ، ئەمما بىلىپ تۇرۇپ نېمىشقا مۇشۇنداق قىلدى؟ يەنى ئۆلسەڭلار ھەممىڭلار بىرلىكتە ئۆلۈڭلار ھەممىڭلار دېگەندەك. بۇ بەزى ئائىلىدە بىرسى كېسەل بولۇپ قالسا، پۈتۈن ئائىلىنى ھېلىقى كارانتىنغا ئېلىپ، ئۇ ئائىلىدە ئىشلەپچىقىرىشنىڭكى ئىشىمۇ توختاپ قالغان. ئىشقا بارالمىغاندىن كېيىن مائاشمۇ يوق. يېزىدا بولغان بولسا، تېرىپ قويغان نېمىلەرنى ئالالماي، 7-ئايلاردا، ھېلىقى بۇغداينى 7-ئايلاردا كېسىپ ئېلىپ بولۇش لازىم ئەمدى. ئۇمۇ يوق. ئۇنىڭدىن كېيىن يەنە ۋىدېئولاردا كۆرۈۋاتىمىز. تېرىپ قويغان پاختىنى يىغىدىغان ئادەم يوق. كارانتىنا بار دەپ. شۇنىڭ بىلەن بىر يىللىق ھېلىقى تىرىشچانلىقى ھەممىسى ئاشۇ ئېتىزدىلا نۆلگە ئايلاندى. شۇنىڭغا بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ كارانتىنا ياكى شى جىنپىڭنىڭكى ھېلىقى نۆل ۋىرۇس سىياسىتى ئىنسانلارغا زىيان بېرىۋاتقاندەك ئىقتىسادقىمۇ زىيان بېرىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندىكلارنى، يەنى يەرلىك خەلقىنى بىر تېررورىست دەپ كۆرگەچكەكى، خىتاي ئۆزىمۇ دەيدىغۇ، ئاۋۇ جازا لاگېرىنىڭ ئىچىگە ئۇيغۇرلارنى سولاشنىڭ سەۋەبى ھەممىسى شۇ تېررورىست بولغاچقا دەيدۇ. تېررورىست گۇماندارى بولغاچقا دەيدۇ. يەنى بىر مىللەتنى تېررورىست دەپ كۆرەلەيدۇ-دە. تېررورىست دېگەن ئاز بولىدۇ. ئويلاپ باقە، يەنى 1 مىليون، 3 مىليون ئىنسان تېررورىست بولۇپ قالسا، بۇ قانداق بىر دەۋلەت بولىدۇ؟ بىر دەۋلەت ئاشۇنچىلىك ئادەم بولامدۇ؟ ئاۋۇ خىتاينىڭكى، نېمە، فىلوسوف لاۋزىنىڭكى بىر سۆزى بار. يەنى قانۇن دېگەننى ھېلىقى كەڭ كۆلەمدىكى ئىنسانلارغا ئىشلىتىدىغان نەرسە ئەمەس. ئاز ئادەملەرگە ئىشلىتىدۇ. چۈنكى جىنايەتچىلەر ئاز بولىدىغۇ. دەيدۇ، ئاشۇ جىنايەتچىلەر دەيدۇ، قانۇندىن قورقمايدىغان بولسا، سەن ئۆلۈم بىلەن قورقۇتالمايسەن دەيدۇ. چۈنكى ئۇ ئۆلۈمدىن قورقمايدىغان بولۇپ كەتتى. ئۇنىڭ قانۇننى قانداق ئىشلىتىشنى ئۆگىتىۋاتىدۇ ئەمدى. ھېلىقى ئۇنىڭ ئۆلچىمى بىلەن قىلىش لازىم. خىتاي شەرقىي تۈركىستاندا بىراز ئۆلچىمنىڭ سىرتىدا، بىلىم ئىلىمنىڭكى سىرتىدا، تىببىيەتنىڭكى سىرتىدا بىر ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ ئىلمىيەت بىلەن چۈشەندۈرگىلى بولمايدۇ، بۇنى سىياسىي بىلەن چۈشەندۈرگىلى بولىدۇ. يەنى شەرقىي تۈركىستانلىق خەلقىگە قارشى فەۋرىي، يەنى خالىغانچە بىر سىياسەت ئېلىپ بېرىشنىڭكى بىر كۆرۈنۈشىنى كۆرۈۋاتىمىز. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي خەلق كوممۇنىست پارتىيىسىنىڭكى 20 يىللىق قۇرۇلتىيىدىن كېيىن قىزىق نۇقتىغا ئايلانغان قوش تىللىق 40 كەلىمە تەشكىل تاپقان قىزىقارلىق گەپلەر. مانداق ئىشقا ئېيتقان ۋاقىتتا شى جىنپىڭنىڭ ئىدىيىسىنى تەھلىل قىلىشقا تىرىشتۇق، شۇنداقلا خىتاينىڭكى كارانتىن سىياسىتى، بولۇپمۇ شەرقىي تۈركىستان كۆرسەتكەن تەسىرلىرىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.